اے سکرین شاٹ ݙیکھو، ہک مہینے دے وچ یوٹیوب آٹومیشن دے 339 ڈالر بݨے۔ 28 ݙینہہ دا رزلٹ ہے۔ ٹوٹل 2 مہینے ایں چینل تے لڳن، ہک مہینے چ مونیٹائز تھی ڳئے، ایندی ریکوائرمنٹ پورا تھی ڳئن، ݙوجھے مہینے دا ایندا سکور ایویں۔ ہݨ ایندے اچ ایں چینل دے اتے آئے 350 ڈالر، 339، 350 ڈالر آکھ سڳدے وے ہک مہینے۔ ہݨ اگر تساں اتھائیں ہی رک ونڄو، ہر مہینے تساں 300، 350 ڈالر وی یوٹیوب آٹومیشن توں کما سڳدے ہو۔ ہݨ تساں آکھسو، امتیاز بھائی، اے سکرین شاٹ کہیں بھیڄے، کتھوں چاتے وے؟ اے سکرین شاٹ ہے ظاہر پیر چوں۔ ظاہر پیر جیڑھا I S a دا کیمپس ہے، انہیں اے سکرین شاٹ بھیڄے کہ اے سر ایں منتھ دی نویں چینل دی سمری ہے۔ ایکوں تساں ݙیکھو، کیا تساں سیٹسفائیڈ ہوے، مطمئن ہوے؟ جلے میں ݙٹھے، میں آکھیا الحمدللہ، میں مطمئن ہاں۔ اور میں آکھیا میں تہاݙے نال ہی شیئر کر ݙیواں۔ تساں اکثر آہدے رہ ویندے ہوے کہ امتیاز بھائی شیئر ہی کیتا کرو، ڳالھیں تے کریندے رہ ویندے وے، ݙکھایا وی کرو۔ ہݨ یار میں تہاکوں شاپیفائی سٹور دی سیل ݙکھائی ہے، اڄ میں تہاکوں یوٹیوب آٹومیشن دی ݙکھائی ہے۔ ویسے میرے کنے پنج چھی چینل دے رزلٹ آئے کھڑے۔ ہݨ میں سٹیپ بائی سٹیپ تہاکوں ݙسیساں وی سہی، سمجھیساں وی سہی، اے کیویں آئے کھڑے تے کتھوں آئے کھڑے۔ اڳوں تہاݙی مرضی ہے، تساں سمجھو نہ سمجھو، عمل کرو یا نہ کرو، یا ایویں ویڈیو ݙیہدے رہو تے اڳتے ویندے رہو۔ وسدے رہو، سلامت رہو۔ اللہ پاک تہاکوں وی کامیابیاں ݙیوے، تہاݙے پساویں اللہ پاک ساکوں وی ثابت قدم رکھے۔ وسدے رہو۔ کیا تہاکوں شوق ہے یوٹیوب آٹومیشن دا؟ یس نو کمنٹ اچ۔